منهنجي مٺڙي امڙ پير تنهنجا چمان، منهنجي مٺڙي امڙ پير تنهنجا چمان، تنهنجي قدمن جي هيٺان ٿو جنت مڃان، تنهنجي پيرن جي هيٺان ٿو جنت مڃان. تون جي هٿڙا کڻي هر مصيبت ٽري، تون جي هٿڙا کڻي هر مصيبت ٽري، تنهنجي جيجل دعا سان پيو سک پسان، تنهنجي جيجل دعا سان پيو سک پسان. منهنجي مٺڙي امڙ پير تنهنجا چمان، تنهنجي قدمن جي هيٺان ٿو جنت مڃان، تنهنجي پيرن جي هيٺان ٿو جنت مڃان. قرب تنهنجا لکي ڪيئن جيجل سگهان، قرب تنهنجا لکي ڪيئن جيجل سگهان، تنهنجي شفقت مٿان ساهه صدقي ڪيان، تنهنجي شفقت مٿان ساهه صدقي ڪيان. منهنجي مٺڙي امڙ پير تنهنجا چمان، تنهنجي قدمن جي هيٺان ٿو جنت مڃان، تنهنجي پيرن جي هيٺان ٿو جنت مڃان. رب مٺي جو پڙهيو مون هي فرمان آ، رب مٺي جو پڙهيو مون هي فرمان آ، اف نه تن کي چئو صاف سچ ٿو چوان، اف نه تن کي چئو صاف سچ ٿو چوان. منهنجي مٺڙي امڙ پير تنهنجا چمان، تنهنجي قدمن جي هيٺان ٿو جنت مڃان، تنهنجي پيرن جي هيٺان ٿو جنت مڃان. پيار تنهنجي جي ڪا انتها ڪانه آ، پيار تنهنجي جي ڪا انتها ڪانه آ، گرهه هٿڙن سان اڄ به کارائين امان، گرهه هٿڙن سان اڄ به کارائين امان. منهنجي مٺڙي امڙ پير تنهنجا چمان، تنهنجي قدمن جي هيٺان ٿو جنت مڃان، تنهنجي پيرن جي هيٺان ٿو جنت مڃان. تنهنجا نادر مٿان قرب آهن لکين، تنهنجا شاهد مٿان قرب آهن لکين، قرب تنهنجا جيجل لکي ڇا لکان، قرب تنهنجا جيجل لکي ڇا لکان. منهنجي مٺڙي امڙ پير تنهنجا چمان، منهنجي مٺڙي امڙ پير تنهنجا چمان، تنهنجي قدمن جي هيٺان ٿو جنت مڃان، تنهنجي پيرن جي هيٺان ٿو جنت مڃان. حقيقت اها آهي امڙ ۽ ابي جهڙو رشتو دنيا ۾ ڪو به ناهي. توهان کان هڪ نه، ٻه نه، سئو نه، هزار نه، لک نه، ڪروڙ، ڪروڙين غلطيون ٿينديون پر امڙ ۽ ابو ٻچي کي معاف ڪري ڇڏيندا آهن. دنيا اهڙي شيء آهي هڪ دفعو غلطي ٿيندي معاف نه ڪندا. ۽ جيڪي ماء پيء جيڪو سبق نه ڏئي سگهندا آهن اهو سبق دنيا ڏيندي آهي. ماء پيء ٻچي جي لاء ڇا هوندا آهن اهو ته مان وٽ ڪو اهڙو مثال ئي ناهي. امڙ ۽ ابو وري نه ٿيندا. خدارا پنهنجي امڙ ۽ ابي جو قدر ڪيو زندگي ۾. اڄ منهنجي امڙ ناهي مون کي خبر آ ته امڙ ڇا هوندي آ. جڏهن اهي امڙ يا ابو توهان کان دنيا مان هليا ويندا آهن پوء توهان کي خبر پوندي ته امڙ ۽ ابو ڇا آهي. دنيا ۾ اهڙو ڪو به رشتو ناهي جيڪو بنا لالچ جي پنهنجي ٻچي کي پنهنجي ٻچي جي ترقي کي ڏسي ڪري خوش ٿين سواء امڙ ۽ ابي جي. اهي هٿڙا کڻي ائين ئي دعا گهرندا آهن ته الله منهنجو ٻچڙو هميشه خوش هجي. اسان دنيا ۾ هجون يا نه هجون پر هميشه پنهنجي ٻچي لاء دعاگو هوندا آهيون. اڄ مون کي مان سمجهندو آهيان الحمدلله مون کي پنهنجي امڙ دنيا ڇڏي وئي آهي ٽي سال گذري ويا آهن پر اڄ به مون سان منهنجي امڙ جون دعائون گڏ آهن الحمدلله امڙ مون کي اهي دعائون ڏيندي هئي مان امڙ کان ڌار رهندو آهيان جڏهن امڙ ڏي ويندو هوس ملڻ ته منهنجي دل چوندي هئي ته اڄ مان پنهنجي امڙ کان دعائون وٺان پوء جڏهن مان پنهنجي امڙ ڏي ويندو هوس امڙ جي خدمت ڪندو هوس، امڙ کي تيل هڻندو هوس، مٿي تي مالش ڪندو هوس، ترين تي مالش ڪندو هوس، پيرين تي مالش ڪندو هوس، اهو هن جو حق هو، مان ڪو هن تي احسان نه ڪندو هوس. هن مون کي تاتيو، پاليو، تڪليفون ڏٺئين، ڏک ڏٺئين، منهنجي لاء ڪيترا صدما سٺئين، راتون ڏينهن منهنجي لاء ننڊون ڦٽائين. هن جيڪو منهنجي لاء ڪيو اهو مون کي خبر آهي ۽ منهنجو الله ڏسي ٿو. جڏهن مان امڙ جي خدمت ڪندو هوس، جڏهن ان کي زور ڏيندو هوس، جڏهن ان کي مالش ڪندو هوس، رات جا ڏهه ٿي ويندا ها ۽ امڙ مون کي ائين پاڻهي دعائون ڏيندي هئي. مان چوندو هوس اڄ امڙ کان دعائون وٺڻ ٿو وڃان پر جنهن مهل امڙ کي زور ڏيندو هوس، خدمت ڪندو هوس، الله جي ذات جو قسم آ امڙ اهي دعائون ڏيندي هئي جو مان ڪڏهن زندگي ۾ سوچيو به نه هو ته امڙ مون کي ائين دعائون ڏيندي. امڙ ائين چوندي هئي ته منهنجا ٻچا جاني توکي الله سائين ڪو اهڙو ڏکيو ڏينهن نه ڏيکاريندو. ڪا تڪليف نه ڏيکاريندو. الله سائين توکي ڪنهن جو محتاج نه ڪندو. الله ڪندو هر شيء پنهنجي هوندئي. سو توهان ۽ اسان کي امڙ ابي جي دعائن جي ضرورت آهي. چوڻ جو مقصد ٿورو آهي. خدارا پنهنجي امڙ ۽ ابي جو قدر ڪيو. نه ته انهن جي وڃڻ کان پوء توهان جيڪو پڇتائيندو اهو پڇتائڻ ڪنهن ڪم جو ئي ڪونهي. السلام عليڪم.